باشتا سەن دەپ باقە. سەن قانداق قىلىپ بۇ تۈرمىگە كىرىپ قالدىڭ؟ مەن زۇكامداپ قالدىم. ماڭا ئەۋەتكەچە. زۇكامداپ قالغان ئادەمنى تۈرمىگە تاشلايدىغان قايسى دۆلەتنىڭ قانۇنىكەن ئۇ؟ شۇ ھالدا، ئاڭلاپ تۇرمامسەن؟ مەن بىر يەرگە ئوغرىلىق كىرگەنتىم، زۇكامداپ قاپتىمەن. بىر چۈش كۆرسەم، ھېلىقى ساقلاۋاتقان ئاداش ئوغرىلىپ كەتتى شۇ. ئۇنىڭدىن كېيىن گەپنى پۈتۈن قىلدىمۇ؟ ھە، سەن دېگىنە، سەن قانداق قىلىپ تۈرمىگە كىرىپ قالدىڭ؟ ھە. مەن ئۇ كۈنى كۆزەينەكنى تاقىماپتىكەنمەن. ماڭا ياق، كېچە. كۆزەينەكنى تاقىمىغان ئادەمنى تۈرمىگە تاشلايدىغان قايسى دۆلەتنىڭ قانۇنىكەن ئۇ؟ ھە، شۇ. ھېلىمۇ ئاڭلاپ تۇرمامسەن؟ مەن ئۇ كۈنى شۇنداق بىر ئۆيگە ئوغرىلىققا كىردىم دېگىنە. شۇنداق كىرسەم، بىر بايۋەچچىنىڭ ئۆيىكەن، مال-مۈلۈك شۇنداق جىق. ئۇ كۈنى كۆزەينەكنى تاقىمىغاچقا، بىخەتەرلىك ساندۇقىنىڭ سىپىر تاختىسىنى بۇرايمەن دەپ، رادىيونى بۇراپ ئېچىۋېتىپتىمەن دېگىنە. ۋاڭ ئاۋاز چىقىپلا، ئېغىز ئوغىنىپ قالدى. ۋا دومىنى قارامدا. يا، سەن بىر دەپ باق، سەن قانداق بولۇپ كىرىپ قالدىڭ؟ مەن مەست بوپتىكەنمەن. ماڭا مەستنى تۈرمىگە سولايدىغان قانداق دۆلەتنىڭ قانۇنى بار؟ ئاڭلاپ تۇرمامسىلەر؟ مەن بىر دۇكانغا ئوغرىلىققا كىردىم دەڭلار. ھە. ئىشىكنى مىڭ تەسلىكتە ئېچىپ شۇنداق قارىسام، مال-مۈلۈك، پۇل-پېچەك، يېمەك-ئىچمەك. ئا خۇدا، بىر ئامىتىم كەپتۇ دېدىمغۇ. شۇنداق ئېپ ماڭاي دەپ شۇنداق قارىسام، ئېگىز كىرىپ قالدىما؟ شۇنداق قارىسام، ئۆمرۈمدە ئەڭ ياخشى كۆرىدىغان سۆيۈملۈك ھاراق تامامدا. توختا، بىر ئىچىۋېلىپ، ئانىڭدىن كېيىن ئالىدىغىنىمنى ئېلىپ ماڭاي دېدىم-دە. شۇنداق قىلىپ ئاغزىمغا ھاراقنىڭ شۇنداق بىر تەگكىنىنى بىلىمەن، بىر بوتۇلكا ھاراقنىڭ ھەممىنى ئىچىپلا مەست بولۇپ ئۇخلاپ قاپتىمەن. شۇنىڭ بىلەن ئەتىسى ئىشقا كەلگەنلەر مېنى تۇتۇۋېلىپ، چىرايلىق مۈشەك ئەكەپ بېرىپتۇ. ۋە ھاراقنى ئىچەلمىگەندە ئىچمىسىمۇ. ئىچمەيە، ئىچمەيە. ھاراقنى تاشلا.